سول انجینئر ماشاءاللہ، اور 2 سال کنے فیلڈ اچ کم وی کریندے پئن۔ محمد عمار علی تونسے کنے آئن، وستی مکھلیں کنے۔ انہاں دی محبت ہے ساݙے کنے آئن، ولا انہیں جیڑھا اپݨا تعارف کرائے، او قابل دید ہے کہ اپݨی فیلڈ اچ ماشاءاللہ قابل ہن اور اپݨی فیلڈ اچ ہی کم کریندے پئن۔ اے ٻہوں وݙی ڳالھ ہوندی ہے۔ تساں انجینئر بݨو، electrical, civil, software, medical, radio pathologist بݨو، اپݨی فیلڈ اچ کم کرو تے تساں ہیرے وے۔ ٻئی فیلڈ اچ کم کریسو، تساں اتنا نہ نکھر سڳسو۔ اے ماشاءاللہ 1 سال کنے جماعت اسلامی، ویسے ماشاءاللہ پاکستان دی ٻہوں مقبول جماعت ہے، اوندے کنسٹرکشن ڈپارٹمنٹ دے سول انجینئر ہن۔ تے انہیں دی محبت ہے کہ اتنا دور کنے ساکوں ملݨ آئے۔ تے مشورہ وی گھدے نے کہ اساں ایں فیلڈ اچ کیا کروں۔ جیڑھا مشورہ اساں انہاں کوں ݙتے کہ اپݨی فیلڈ اچ ہی رہن، جیویں انہاں دی جاب نوکری چلدی۔